پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ غسی بھارتی حکومت کے طرف کشمیر عوامس دن آمت ثوق تو دھوکہ ہن کن تورت مشراؤن بلکہ یم ثوق تو دھوکرس ام کتھ تحریک دیوان کہ بھارتی غسبان تسلطس خلاف توتامت یہ مزاحمت جدجہد جاری تاوین یوتامت نشر عوام آزادی ہز منزل پرار چتس پیوان یہ 5 جنوری 1790 یہ درمس پت بھارتی فوجن ہندوارس من لکن پہ ان خل وائرنگ من پنچر موقع پہ شہید تو درجن واد زخمی کر یہ جنوری ریت آسان یل تھی بوزان چھو کہ کپوس من کیا سپود سانے گو کدن سانے سوپور تو درجن واد سانہ ہاتھ یم نمتس من تو اکنمتس من زیادہ سپد یت من اجتماعی قتل عامک واقعات گئی درسو تات موقع پہ بھارتی حکومت یہ تاثر یسان دن کہ ہرگاہ تہ آزادی ہز تحریک جاری تھو تہد سپد قتل عام مگر ہمو سانہ ہاتھو باوجود رود کشر عوام پنس منزلس کن رواں دوان ثور تو چون آس باوجود یوتامت تقریباً 36 ورری گزرائے تو ونکس تو دنیا یہ مانان کہ بھارت ہوں نشرس عوامس پوچھت کی بلکہ جنوری ریت چاہے نمت آس اکنمت یا تم پت یت ونان من تھاپ مسکرز یہ سہ ریت یت من مسلسل کشر پہ بھارتک طرف اجتماعی واردات سپد تاکہ کشر عوام کھوچ تو گھہ بھارتس برو کن سرنڈر کرنے خاطر مجبور مگر دنیا دس ام کتھ ہز گواہی کہ بھارتک 10 لچھ کھت زیادہ ہتھیار بند فوج تس وشان کاروی گرفتاری تو جبر ہوک نشرس پن آزادی ہز منگ کر نش پت رٹت اور ونکس فاشسٹ نریندر مودی سندس دورس من یل پتمو 4.5 ورو پہ یت ریاستس من قتل و غاردگری تو غیر انسانی پالسین ہن سرگرمی تیز امہ باوجود بھارتک بازمیر طبقہ تو دانشور یہ مانان کہ عمل پوچھ نارت کشرس عوامس کی تاز کشر زانا بہت حقس پہ تو میون حق عالمی سترس پہ تسلیم آمت کر الغرض سانہ ہندور ثن کپور سانہ سوپور یا وجپور یا تم سانحات یت مزہ اجتماعی قتل سپد تم رود کشرس یہ تحریک دان کہ پھ سترس پہ گھہ بھارتی غذبیتس خلاف مزاحمت جاری روز۔